السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد ارشاد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لودھراں دا منڈا۔ میں امید کرینا سارے دوست احباب خیر خیریت نال ہوسو، ساݙے چینل کوں مار گھنو سبسکرائب۔ ول شروع کرینا اڄ دا مزیدار تے نواں ولاگ شروع۔ آئے ہوئے ویور اپݨی روٹین ورک دے کم ݙیہدے پئے وے۔ فائنلی ویور گھم گھما تے آ پڄے ہیں۔ اتھاں کنا ڳاں کوں ڈوز رکھݨی ہے، سامݨے ڳاں کوں ڈوز رکھیندی پئی ہے سائیں۔ اساں کہ ویوراں نال تھوڑی بہت شیئر کریندے چلوں۔ ویور کجھ دیر سفر کرݨ دے بعد اساں اتھاں کنا آ پڄے ہیں تے اے سامݨے آلی ڳاں ہے، بیماری دا ٹریٹمنٹ کرݨے۔ جی ویور، ایں ڳاں دی پریگننسی چیک کرݨی ہے سائیں۔ ویور، جیویں کہ تہاکوں پتہ ہے، اساں شارٹ شارٹ ولاگ بݨینے ہیں تے محسوس نہ کریسو۔ جی ویور، کم وغیرہ ختم کر تے ہݨ میں اپݨے پچھاں آبائی گاؤں ویندا پیاں، اتھاں کنا ہے شادی، جو میں خود وی اٹینڈ کرینا تے تہاکوں وی نال اٹینڈ کرویساں۔ اڄ ہے برات۔ برات تے کجھ کجھ سین تہاکوں میں ݙکھیساں، ساݙے نال رہسو۔ جی ویور، عین موقع تے آ پڄے سے سائیں۔ جیندے تے اتھاں کنا سہرا بندی تھیندی پئی ہے۔ اللہم آمین۔ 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 اللہ آمین۔ اللہ آمین۔ لا۔ چودھری ٻیٹھا۔ ہتھ تکڑا رکھیا سی۔ تیرے بابا۔ انہیں دروش نے۔ 500، 500، 2000 روپے، پنج پنج۔ ویور، سہرا بندی کرا تے ہݨ مسجد دے در تے ڳئے، اتھاں کنا دولہا پڑھسی شکرانے دے نفلیں۔ فائنلی ویور، شادی توں دھی دے گھر آ ڳئے ہیں۔ اتھائیں ولاگ دا اینڈ کرینے۔ امید کرینے تہاکوں ساݙا ولاگ اچھا لڳا ہوسی۔ ساݙا ولاگ اچھا لڳے، ساݙے چینل کوں سبسکرائب، لائک کرائے۔ ول ملسوں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔